آؤکیں ویڈیو واستا چینل سبسکرائب بکنے، گھنٹی بٹن بجنے۔ چہ پارٹی ما اوشتاتگیں بٹ کلات کہ بلیدہ توکا یک ہسٹوریکل جاگہے، قدیمی لوگاں بستگاں تنگے ایشانی، یعنی اگاں ما اسٹرکچرا بچاریں سکیں اعلیٰ کوالٹی، یعنی ادا چنے بٹ ہاک، اعلیٰ کوالٹی ہاک ہم گوشگ بی۔ ہمیشی پارٹی ما سر کپگا ایں کلات سرا و از لوگ ہستیں، ادا شما گندگا اے، ای لوگ سر پچیں و آ سیڈا یک کہ ہستیں، آئی و سر ہم بندیں۔ ایشاں آدگہ لوگ ہم کرا ایں، ای سکیں زانگ بی مضبوطیں طریقے یا بستگن کہ ایشاں بارے چکے سال بی انگتا ایشاں سروائیو کتا۔ اے کلات چونایا پرتگیزاں 16می صدی ءَ بستہ و داں 18می صدی ءَ نوشروانیاں ایش سرا حکمرانی کتہ۔ وہدے کہ بلوچاں چہ انگریزاں آجو بوگ ءِ جہد بندات کت کہ سال 1898 ءَ، اے جہد ءِ سربراہی میر مہراب خان و میر بلوچ خان ءَ کت۔ 6 جنوری ءِ سہب ءَ میر مہراب خان ناظم دیوان اڈودہ ءِ سرا حملہ کت و آہیا بندیگی کت و تربت ءِ قلعہ ئی قبضہ کت۔ پدا ناظم یلہ کنگ بوت و ناظم ءَ کلاتک ءَ پناہ زرت۔ میر مہراب خان ءِ برات میر رستم خان کولواہ ءِ کوہانی محافظ ءِ حساب ءَ کار ءَ بوتہ۔ ایشانی کماشی کیپٹن برن ءَ گون بوتہ۔ بلے پدا میر رستم خان و میر بلوچ خان نوشروانی کیمپ ءِ سرا ارش کناں و بازیں حکومتی مردم و زمیناں نقصان بیت۔ پدا اے باگیاں تیاب ءِ راہ گپتگ و پسنی و گوادر ءِ نیام ءَ بازیں بازار لٹتہ۔ اے حالتانی سبب ءَ کرنل مین ءَ 400 مردم و دو ٹوپ چہ کراچی ءَ دیم دات۔ باگیاں ماں گوکپروش کہ تربت ءِ یک جاگہے، اودا مزنیں نقصے وارتگ اور میر مہراب خان، میر بلوچ خان و دگہ 150 مردم جنگ بوت۔ شہرک، ناگ، ہور و سہر ءِ کلات تباہ کنگ بوتاں۔ اے جنگ ءِ پشتا بازیں سبب بوتگاں و ایشاں چہ یکے بٹ ءِ کلات ایں۔ میر بلوچ خان کہ آئی پیسرا ملک گیرہ کتگ ات، خان آف کلات ءَ آئی ءَ بٹ ءِ کلات دات۔ بلے چوناہی ءَ ایشی قبض میر اعظم خان بلیدئی ءَ گون بوتہ و آئی ءَ اے کلات ءِ یلہ دیگ ءَ انکار کت۔ اے گپ گورنر جنرل ءِ ایجنٹ ءِ کرا برگ بوت۔ آئی پیسلہ میر اعظم خان ءِ حق ءَ دات۔ اے پیسلہ ءِ سبب ءَ میر بلوچ خان چہ ناظم ءَ باز دلگران بوت و ہمے جنگ بندات بوت۔ ایشی ما بٹ ءِ کلات ءِ سربرا اتکگیں اور پشتا شما بلیدہ ءِ ندارہ گندگا ئے۔ ادا مئے کرا ہستیں یک سکیں جہلیں چاہے۔ سنگا باریں ما چاہ ءِ توکا دور دیاں و چاریں باریں چاہ مارا چی ریئیکشن داں۔ اے چاہ ءِ بارے ءَ من وتی ماتی ءَ جست کت کہ آ یک وہدے بٹ کور ءِ پشت ءَ نندوک بوتہ۔ آئی گوشت، مئے کماشاں گوشتہ، یک رندے وہدے دو کائیگر جنگ ءَ بوتہ و یکے ہمے چاہ ءِ توکا کپتہ۔ پدا کس ءَ نزانتہ کہ اے کجا شت۔ بلے بازیں سالاں چہ رند آئی ءِ ہڈ سالونکانی گورم کہ مزن کور ءِ توکا یک گورمے ہمودا دست کپتگ۔ ادا چہ زانگ بیت اے چاہ چہ کور ءَ برتہ و جہلا چہ یک بلاہیں سرنگے۔ جاگہ کہ ما اوشتاتگاں، اے جاگہ سکیں وشیں وڑیا پوریں بلیدہ ظاہریں۔ آ سیڈا بٹ کور پشت، اے سیڈا بٹ جند، او تہا کور، اے نیمگ آ نیمگ ءَ مچ، او پشتا چہ آ روچ کہ سکیں شوکیں وڑیا بڈگائیں، او پشتی نیمگا ادا شما گندگا روڈ۔ اوورآل سکیں وشیں نظارہ، سکیں وشیں جاگہے۔ ہمیشی نوں ما ایر کپگائیں چہ بٹ کلاتا۔